أزول سوفيس ون سوفيس كنت غار سري ذاكيني غار تدويلتنا تدويلت يسوين جيسكا تدويلت ميكرو فير تدويلت تجمعت جيسكا كتبغى ما نسمي المهم اقلق بيغرنا ذاكيني باش ناوي كرا يسلن يشدن غير القديشات اللي تيلين دي تلوفاي مخالفن كحريشين مخالفن لا دغا غاين يشدن غير تربعت ندب خضار يلمزين إنا دالن القبايل كودي غني تربعت غنوث تمورت الجزائر كتصغى مثلا تصوض لا فينال لا كوب دافريك دي ناسيون من بعد 29 سواسن وتصوض على الواياكيني داين يصفرحنا طاس إزدايريا وداينيتني بيناتنا ذكرون لافيوات باش تروحنا لمصر أتحضرن في مليلي ثاكيني إستوريك نوثني أكو ذا السنغال أدنو على كويس غرواياكيني غاف تغزين إما تساعات إما تساعات النص إما سنة سوايع إما هاد النص ساعة كان أكن تسبغام أتنخدم تدويل تاكيني تدويل تيدي سوالن كل غاف تسعة قيض سولفتا كان نبدا واحد 4 دقائق أوروطار ثقرا أقلق يدون دونك هذا دناوين ذا شوي لان ذا ماينوت سيا وسيا أما قوتال أما ذا خضار أما ذاين النظام نحوش شي طوح هكاكين معنا وسنكين واني غفلان فلانا نسعى كوي غفلان 900 غفلان ولا 900 غفلانينو دونك دايني غيتجان إما هاث ود قاعدة مليح التلوفان ود دا شوي بويا ونيت سيا وسيال لان الحوايج ما تنتظر مرا او انتي دنيني انتي دنسداك ذاكيني ويا تكونوا ما تسلم كرا ويا زمر ما غير السيولم تساوي فايبر غار وصلنا كي 0772 13 88 اكن ادينيم ذا شوي لان وديغني تفكم الراي نون لكن سني غيون يظلي ما تبغي تكريتيكي اكريتيكي مسموع معنا اتريتيكي خطايا لا ان كرون ديفيرونس غير كريتيكي وتريتيكي كنيت نفهم لكم مع الناس الى الحدود كريتيكي كريتيكي لورسك سي دي زارغيومون دونك سي دي كريتيك اوبجيكتيف ماذا تريتيكي هذا النظام ذي غفلان كان يتساوين ومارا لي زيكسيدونات ومارا دونك دواكي كان إما هذا تيديني هكا إما يدير في تدويل تاكيني باش هذا تصام نكون اون اوفير او كريتيك ولاد نكون ولاد ليميسيون هاكيني زمر ماذا ديني مراين وندقس ما تعجب راه غينون يعجبنا هادقس ذا شو كان دون لي ليميت دو ريسبي كي فوندامونتال كنقارن نهضر ستروميت ذاكيني من البغي نهضر استقباليت طاس خاطر تدويل تاكين خدميت استقباليت لا دغا اي القبايل نا ويد يبغان هذه السنن تقبايليت وتعلمنت اكن بغوني لين اما ذي روميون اما ذويض مسنا تقبايليت تروحن اديكين يدنا وذا داوين اول استقبايليت سي ليسونسيال سوذريتنا تقبايليت إلا أتسعو أمكانيس حريش مقرانا أنشتيلات ذي تذويل تاكيني أن عدي ثورا غير يسلن أسلين مزوارو ذا سلغما قديم من جيسكا قديم من الميكاني يروح ديجا نسمى يسلا قديم فرونك دوما يديرزان الساكنين غير تيزوزو هكذا ديستينيين الكونطرا الناس يفوكن دونك هي الريزيليين يفسخ العقديس ذاكيني اكو لا جيسكا داينا يسمحن ويا العقد يستني ثورا ذي بورت باراريج هذه عدين العقدينس اكو دي لا ليغ دو فوتبول بروفيسيونيل دي لا فاف الى قد يستني العقد عدن باش يعدي
غير وايض باش هذا السن وايض ويزمر هذا يقيم السن العقود. دونك ستنيانت الام يا بلاصه كاين ونسرا مالوروزمون الحوايج كاينين نورمالمون تخبر انهم موا تاع غمسه باش نروح نحضر نزار تيد نزار تيد نولي هذا نسقسيت ولا خاص يروح الى جي اس كا ولاش فلاس بيسكا لاميابل وهذا لابراس تيد نزار شفتيهم وين لابراس بالك تيدي نسقسي كي تسيلي ذي هنا ذي برج برايج كي يبدا هكي تربعتينات دوين النظام مالوروزمون. دونك ونسلالا نظرا كان فرانك دوما يروح يستنيا افيك لو سورير هكا نقارن هكا تزرام فرانك دوما ستالصا دايما يخدم تيلوفاينس ستالصا يخدم تمليليين ينس اكو تغمس لابراس وس تطعن إيماعات ونزرع كنت نزرع على لي زونطالمون ينس لي جوور ذي شو كان نزرات يد سي كيلكان دو بون فيفون هكا نقارن سترومي سنين تنمرتي كيمي ديكا كمزرو ينجي اسكا تنمرتي كيمي تخدمض يا فلا جي اسكا ونتمنى ياس هذه يربح ذوك فريديس هذه يكمل مشواريس هذه يسيوض ربي غال فغيس يمي حاجه الخير يدنوفا غار ثمس تنميرت اي فرانك دوما نو ساليتاسيون مسيو فرانك دوما فوالا ما بغانا السيوضن ويدي بغان في السنن نصوض السلام فرانك دوما كومام يخدم كاش حاجه دي لا جي اس كا مازال رزات امزرويات ديني اديفين الخدماس لي جوار دي مشطاح يراتن دي مقران ليكيب تا مشطوح يرات تا مقران لا ديسيبلين ينس وديغني يملاسن امثال لعبن امثال حمل اللعب ان شاء الله كان ولاد يبار فيلود هذه يكمل دي لا فيلوزوفيا كاينين الفوتبول ذاكي ذي لا جي اس كا داير هذاك نوغال لا بريباراسيون لا جي اس كا لا جي اس كا تكمل لا بريباراسيون الناس ذي افيون عندها تخدم السطاجينس تكمل السطاجينس دونك مازال كاين 25 يوليو نهار 25 جويي باش هذا تكشم غير تمورت دون لا بيرسبكتيف تاع كيمانيس الى ليغ لا شامبيونز ليغ افريكان يمين هذيك اسكواس كينيا. دونك تتكمل على حساب يستني دي سفان دو وخام اون سيف نال سيج اوفيسيال لا جي اس كان لا باج فيسبوك ينس قارن بلي تكمل بلا يغفل انا طاس خاص لمويد يبليسين كان باش يفهم اكو دي غني لا ديفيت تخسر يظل تربعت لا جي اس كا اكو تسين فريجوس نعم كيسقارن فوالا تخسر كونتر لو اف سي فريجوس صار فاعل يونس وين غير ولاش اطاس لي سوبورتور يمسفغيين ويدي يحملن لا جي اس كا يمفرجن لا جي اس كا كل يوم كيسيقار اطاس بويدي غاض الحال اشوفهم في خساره بزاف يوت ليكيب دا النيفو كومام سداو النيفو لا جي اس كا على حساب نسنو اثنين معنا ويض نند اللي كاينين سي تو تافي نورمال خاطر لا جي اس كا لا بريباراسيون يستبريبارين دونك ماشي باش تربح يتخدم المشاكل يتخدم ان تيست باش تسكاسيون فيزافي ام تعرف تلعب يدس دونك لونترينور يستيستي كويس لي جوار يتسيي كويس لي جوار مكوان مخالفين باش يزار اميك انوي ذ العالي انو امكاني ذ العالي يون امكي وايض
نبودي كان فايكيني واللي ظلي زمر ما السكيدي غنوي يكون هذا داوي موال ما فهم هذا دوالم روايه كيني هاد السولم غير بوطون 0772 13 88 88 تظلم كان لا جي اس كان الماتش مزوارو يتلعب كونتر انسي تربحيث 1-0 دونك كومام سي اون بون شوز دا شو كانت تبريباري ثورا الماتش اللي تدون هادي اللي اس الجمعه ياكيني كونتر امتي تقارن ليكيب كلارمون فوت دوي ستنيا العقد المعاونه لا جي اس كان يدس دونك هاد ديليت مليليت كار تربويا عاكيني اس اس الجمعه اس ديالت ويا ليكيب ناسيونال دا شو جوستومون مازال لورير اكزاكت كويا اكزاكت مازالو ديفان رسمو المنصب ديك دي فاغ اون تيدنين إن دوا كاينين يبغى كان سيداوي غاكوت غاف لا جي اس كان معاث ذايد ليسونسيال دو لانفورماسيون ما فهم كان ما تفهم سورة هذا تسيولم أصوات غورون أصوات غار 0772 13 88 88 ومن بعد نوغال غار كثيرا يسالن السيا وسيا كاميو التورنوا يتعقين سوزرين أوزفون هذا ديالي أبارتير بواس 25 جويي يوليو دونك ديال السطاد جعفر اي عمر اكيد يفاضي يسوي الفيسبوك تعيين باش هذا ديالي ان كرون تورنوا ان انتر فيلاج غير تودرين تما وظفون تودرين السجناري ما نسنتي لقد غيولن انت تسجلنت باش هذا ديك انت التورنوا ياكين بلا شك الميزان نفذو اطاسي دي تروحون لي زيستيفون ودي يدير الزون روزفون سي لوكاسيون باش هادو خمن باش هذا حضرن الماتش كيني دونك السطاد كومونال قناش جعفر اي تعمر دينا دوك زوفون دونك ويكي كان يسال اسونسيال يبغاو تداوي السكينه فين غنان ادال قدام خضار اسونسيالمون اصوات غورون ما تفهم ادد السيولم اقلق يذون ساكني ولا حكيم لونيسي كشمتين دستغنيزيث good evening how are you doing well thank you very much حسين مونيس سامي لاروبين الماتش ديال 19 اور فرونسيز بلا شك يهضر في ليكيب ناسيونال دونك 19 بيان سور اس الجمعه ماد يكشمتني غني ماسيزي مومو يناد ازول ماسيزي مومو اكيد يخدم البروتينات ان الناس ذكيه فوالا سام شات زعما ما داوي مزيان زعما ما تفهم دي زانفورماسيون من ولا انت سون بروش دو لا رياليتي انت النقل هذا كاين غير الصواب مولاش زعما ما تسول من يكون وين انت تفهم دونك دويتيني إذا سالن يبغي هذا وين يداوي كان أصوات غورون ما تفهم هذا ديكيم ذي تذويل تكيني تولي كان اداركتي فيها كان تقول الناس سامي لاروب يند لا جي اس كا كلارمون فوت ديالي غاف 19 اور فرونسيز دونك براتيكمون يمريلي
le match, l'équipe nationale. Ça va être difficile quand même de ننزل الماتش نخطيه. C'est la finale. Donc normalement, à moins que c'est pas officiel de toute façon. سير أزكى ديفين فشار لعبن أدنوغال غورس بلا شك تنميرتك أسمير فوالا نتكمل أصوات غورون ما تبغى ماذا تسيولم. ما كان هذا الديني غطورا أزكى واس الخميس ما يبغى ربي أديلي نجون نت بروتكسيون يوراش لا جي اس كان تخدم نجون نت بروتكسيون يوراش ناغي لي جون يلولن ذي 2005 معناس 15 14 سنين هذه العمر نسن هذه ولكن هذه الستاد بوليفالون ليسي عماروش إمي قارن زيك بوليفالون دونك ودي بغان ودي يسعى ثروان سن ولا انت السنن هكا لعبن مليح اثنوين غاف 8 تصبحيت اردينا باش هذا ديكين دونك لا جورني دو بروسبكسيون هكا تخدم لا جيسكا بالك هاد السالين كرا يلعبني فازن باش هذيكين دوك الناس كيسخرن دوك الناس كي السونتر دو فورماسيون هكا ارد السالين لا جي اس كا ديجا تخدم عطات لا بروسبكسيون مازال 25 باش يد خيار يلعبن من يورار يد خيار مازال اثن تكمل تلك التكينين دونك دار شيلولن ذي 2005 ما بغان هذا زوناس كذا وين يسن ليكيبمون سبورتيف نسن لي باسكيت هذا وين اون تونو هكاكي تروحن هذا ديكين دينا ما بغان يما نخيرن هذا والن هذا واس هذا والن لي فودات pourquoi pas la GSK on leur souhaite bon courage. بصح راك فيها غير ديري الطوب شاطينا سمير لاروب يند لو ماتش ليكيب ناسيونال ديني غاف 9 دي فرنسا من كوني 9 دي فرنسا 8 ذا كينيا بوسا خدم على حساب 19 اور دي فرنسا سي فري سي ا 20 اور donc nous connaissons c'est 18 heures voilà تلعب على حسابك تدينا لكن سامي لاروب لا جي اس كلارمون فوت لعبنت 19 ذي فرنسا المعنى صغف 6 تمديت نكونين ذاكينين ذي الجزائر ما ليكيب ناسيونال تلعب غف 8 ذي القاهرة ذي الكار المعناس غاف 9 ذي فرنسا أكو تيمورا كويت اللورو
أصور غرون تاع زعما تسيولم ناغو زرا ما يشعل انفيريفيا ما يشعل لو فايبر ما فما تسيولم أصور غرون. هذا العرس شويه الموسيقى كيني سي دو فولك امريكان. دونك وقبل كان هذا كملنا من فراغ بالك تزويل تكييم ونطول راه طاس فهذا دواء كرا يسالني دهكا تاكيني مزوازه دينا كان دي تيزي راشد اثنا عشرين معناها اسن سفت غاف 10 وزال ذي تمكرضيت تيزي راشد ناغي لا بيبيوتيك كومونال تمكرضيت تغيوانت ادي لي يوث لا كونفيرونس مس لبال محمد ديون داكل ومغراس القران يوم يقرن يسلم قرص لا يماش علي ديوين غاف تيزي راشد اكو ذو مزروج تمازيغ هذا ديوين فلاس دونك ينيك تيزي راشد فيف دو لا مازيغيتي دلوقتي التيتر لا كونفيرونس ينس ما تبغام هذا ترجم غير دينا شايف دينا كان ذي غني ذيك السنه دي فرنسيه وسواء السيان سكيف غد الاخبار كيني عندنا الى عندنا النذر ندع نسن الثروه نسن سورتو يمين ذيك مي يبدا تفايا كيني غير البحر ويدي حمل البحر الزن يمدني بظن العفو ربي يتشاتن البحر لكن قارن كون يتشات البحر ماذا 40 سلك تنيد يغنن وسلك لا بروتيكسيون سيفيل تلها المحاذره تلها المحاذره تلها المحاذره دونك الى اتحذر ايمانويل ساكنين الراديو تيزي وزوم تفكد لو بروغرام ديتايي والناس الفيستيفال نينا تفاسكان راكونت ار زعما ما ترجم على السيت ماشي لو سيت على باج فيسبوك راديو تيزي وزوم يدي كان هي لكن داهي اشتيلات غوتزيف ديالي قال 19 اكود 26 يوليو ذي تدارت الساحل يتغيوانت نبوزكان اتفدو دونك اتفدو اللي يبدو ان تبدو الفاسكايه كاينين غاف 7 مديت لا بلاص دو لا ستيل ومن بعد دينا اتيلين انوغراسيون لانترفونسيون اكو ديرني غاف 7:30 دي تجمعات وكل لا بروجيكسيون دو فيلم كارنافال في دشرا فوالا ومن بعد 22 كرون سان باش كان هذه صعبه معات كاينين اديلي كويس خاطر كومام اس 19
19 لا فينال لا كوب دافريك دي ناسيون اديلي غاف 8 سا كوانسيد افيك لا بيريود هكايا كاين غاتي معاد يميسلي هكاكيهم باللي ادخل من البروغرام كاين غاتي معاد تشدون اديلي بتاتر ان ايكرون جيون دينا يسداد واذا حنا حضرا ادولين الولين اكني ويجرسنا كويت الولين الماتش كيني باسكو كوميم كاين فويدي الحل حملنا كويس يمدان الفوتبول سورتو لا فينال دونك فوالا مي اسنسوف الصبحيت ديلين ديلين ان اوتور ان ليفر دي تجمعات في العشرة الوحدة أنواع ديالنا كويسة ديالنا أمل المهدي تقدم رومان يسمى اون اوديسي افريكان ومن بعد ربيع هاشمي بريزونتي رومان سورسية يكون سي مغارم تسمعني لسنا يلحقوك Donc, Rabia Hashmi a présenté le roman initialement Un jour, ma mère viendra. Mohamed Balhin, un journaliste connu, a قدم roman historique يسمى Dey Hussein, dernier souverain de l'Jazaïr, 1818-1830. Voilà. ومن بعد زيت مديت ديري اون طابل روند ميموار دو لا راديو كابيل انيمي بار بوخالفا دا بوخالفا كاسي تسمان داكيني ان دي زونسيان انيماتور دو لا شين 2 ومن بعد تجمعت غاف 7 ومن بعد ديري كونفيرونس شبيت بواكي كي تسدن تجمعت بالك سي انترن يبدا دير بروغرام ماكوش ذاكيني شاك فوا تلا تجمعت شو وزارة غير ما إلا ستان بروغرام بروبر نا ستان تيل بالك ستان بوان سيتواسيون يخدم تجمعت تدات الساحل تاع فيريفي المهم à 19h il y a une conférence animée par Dahou Djerbel la quête de la citoyenneté dans l'Algérie indépendante. ومن بعد une conférence animée par Younes Adli, le 70e anniversaire de la crise berbériste de 1949. En soirée de guerre à 21h, la salle de sport a des spectacles Soun Diata, l'enfant buffle, compagnie pieds nus. À 22h, Tajmat, récital poétique de Ali Hakash. À 23h, grande scène, première soirée de chant. Donc, هذه له عصر سلونا اس دونك بتسلسل ذكير الحد ذي الصبحيت ادي لي الى 10 يمال الوحده تجمعت ان اوتور ان ليفر سليم فودال بريزونترا دونك سليم فودال يقدم رومون يسمي لو سيرمون par le son ومن بعد جمال ماتي دي بريزونتي le roman يسمى اسمه sentiment irradié ومن بعد ليلى حموتان تبريزونتي رومون لو شال دو زينب تمديث بوس هذه اون كونفيرونس صور محمد مبدول الجيري لا سيتوينتي امبوسيبل ومن بعد كونفيرونس نظن غاف 6 تمديث صغور رمضان عشاب هيستوريك دو ليديسيون بربر تمازيغت en Algérie du 19e siècle à nos jours ومن بعد récital de poésie avec Ben Mohamed. Donc Ben Mohamed باش دير الولها عطاس يتحملن درزون يوسع حد هكا ذكيض يسبع ذا سود ومن بعد لا سواري ديرين représentation complète de l'ensemble des mots qui proposent une échappée entre Tegraoula et Tilly, une grande scène
une soirée dernière de chant ذيك يض أس الاثنين ديالي un auteur un livre ديال الصبحيت ديال 10 يما الوحدة أنواع ديالي الأزهر إلى بطار هادي وين تكتبتيني يسمى لغواط لا فيل اساسيني ولو بوان دو في دو فرومونتان ومن بعد يوسف التونسي هادي وين ولا في الرومون ينس سكندر فروند ومن بعد سليمان السعيدون هادي وين وال غاف لو رومون هيستوريك ينس فاطمه نورجا ديت مديت اكويا تقرا تمديت في الخمسه هادي لي اون كونفيرونس في لا ريهابيليتاسيون دو ليماج دي اركيتecture de terre au service de la préservation du patrimoine algérien à présenter Yasmine Terki. ومن بعد هادي لي اون طابل روند ستاتيو دو لا لونغ اميزيغ ايتا دي ليو صغور حسن حلوان دقيض غاف تسعقيض هادي لي سبيكتاكل اون فول دي سيغون كومباني بتيت لان ومن بعد هادي لي لا كروند سين هادي لي اون سواري ارتستيك سواري دو شون فوالا جيسبر لو سون يصفى نغول بطريقه ما طاسي دي تبع لنا دروس ماذا نكمل لنا خاطر فوالا دويتيني اذا مازال وشو كان البروغرام ازيد نكمل البروغرام كيني باسكو مازال ماردي مازال نغاد نوغال ما تبغى مازال نوغال غرس ازكى نوغال نخدم اون سيليكسيون ادناوي اكويت غافايا تولي كان اطاس سي فريمون ريش تام بروغرام الى عمرت ولا بروغرام بريسيان ماكينين كي اوسي ريش ديرني فوالا سي بيان وكان ويلي خدمن كان القضيه كيني كان اطاس ا بروميير في كان اطاس القيمه غزال ويذ يتسارون سي اون تري بون شوز ويذ يتسارون لي رومون لي كونفيرونس يعني تكتب ينسن فوالا دونك دونك ما تبغى تسولم أقلا يذون أنا نوع كان دقايق جو كومونس أم فاتيغي شبيت ربي إليا أن بروبلام وسزمير ماذا تسولم وزرع شوف زرع شوف ود سوا المرا ما إلا لا كونيكسيون تلقى لا كونيكسيون فايبر يفتح دونك il y a aucune raison باش ود سوا المرا ما فما تسولم أقلق ذاكيني سريد ساكي في زوزو مولاش كذا نوع كان دقايق أو نيغ بقى على خير دنوغال تكنت النظام ولاش فلاس زري غلا وذي بعد نتصور بزاف فلاسن سي ذي الوقت رحنا ذريحا وذي غني لان ويذ كميزي لاني الكندا ولكن تصورنا لي وخام مالوروسمون نكوني فوالا انجلا ميوزيكا تلحو من ميثغا ما تسيولم سيولو ثد زي كان يزمر او انت دينا تنمير ثنوان أصور ضرون ما تسولم
الو. انا السلامة، مساء الخير. والله صافا الحمد لله. نويد يسول كمال. كمال. لا سلامة كمال. صافا صراحة ديريكسيوني. اخلا نايا شويه مي اون تيان ا اترو رونديفو. لكن والفاكون الا خذ تروح نخدم كان نص ساعه 6 ساعات سيدون صافي بليزير. انا تعطل نظري غير اشوفك هكايا يا داكشي من هنا يا تسويعين ثلاثه لا كونكورونس ديالني ها. ما الا حد الشان باغ اكزومبل من الهداف بوين الناس هكا دونك سا بول سي نورمال سي لا كونكورونس. Ils sont plus. Ils sont plus rodés, ils sont plus. Ça a des images, ça a des nattes. C'est un système simple كان voilà. يمكنها في نوضوك جلسة. أماك؟ بس أنا قاعد نسي لا كونكورونس وايد يسولن ساكولاش. نو. يمكنها في نوضوك جلسة. نو نو ترى لا عقل معقول كاين أكن كندي قريون بوينت فين سوين كتيدينيا ياك كاع ني غاسني لو كريتيكي لو تريتيكي نعطي لو كريتيكي c'est une façon de dire. Il est critiqué, il est critiqué. Critiquer, c'est quelque chose de solide, c'est des arguments, etc. Critiquer, ça n'existe pas. C'est une façon de dire, critiquer, c'est pas de la critique. Voilà. C'est un point de vue, ils ont le droit de mais chez des fois, صارتنا يمكن هذا فايني يغنوا يتسول. Non, سولن il n'y a pas de problème. La preuve قالك تسول الضويل كشتي ساكيني. C'est pas la question. Nous connaissons les horaires. Parfois, les horaires ne conviennent pas tout le monde. Par exemple, des Français, سورة أتسن 11 غير 4 فرنسا هكا. Il est 23h moins quart, donc c'est presque 23h. Les gens خدمن أزكى il va travailler, donc il faut que هذا يروح هذا يريح هذا donc c'est pas le moment de discuter. Peut-être les week-ends il n'y a pas de problème. ومن بعد ويض يلان ذي الكندا تصورن سي à partir de 23h justement de غورسن il y a un décalage de 5 heures. فهمت معايا؟ تهضر في كندا وقبل خاطر كل الصبع راشنيك دي سوال نسينا قرنا صنا مشاي كندا ثمور تسميض يسمض غور وزغال enfin supposé لاقيش بربي تغلط وي نورمالمون خاطر كندا يا كيثورا تمقر مليح ساعه طريقهم في مقور تفضل الا تستعمل الوست وي سي واحد 3000 كيلومتر قلال ابسوليومون وسعنا راه كليما فيكس حاجه
chaque pays خاطر سان لا كولومبي بريطانيك باريزون ما تفضل لا كولومبي بريطانيك يقدر البرطا يقدر كيباك يقدر البحر راش تقول ساعد مليح نو مي كومان مي غروسو مودو كندا ساعات 6 mois 7 mois سميض تكوماسي فير فان اكتوبر نوفمبر كنيك تكوماسي سميض اماد دافريل فوالا سعون المينيموم تصور 15 ميد موان 15 موان وي مي سينو ابارتير موا دو مي حسبيتي مي تساونت ذا صغار مليح وي وي ذا صغار يتصور 35 36 ذا صغار مليح زعما صغار هكاك يمكن واقي انا دائما ذا صغير كندا كذا خاطر ترى ما تفضل لي فيل كنديان لي بلو كونو يعني لي غروند فيلا سينون لو ريستو سي الديزير وي غروند فيلا كي ساعد مونريال تورونتو وي ساعد اوتاوا ساعد الكيبيك وي تيجينيوك لي فيلا كي داربا كي سيتا هيكي انت دوك سي دي فيل فرونتاليير هكذا ماريكان بون يا دال الميسيسيبي نقول ساعنا مدينه وي مي سي دي فيل فرونتاليير كي لي زيتازوني وي لا بنسلفاني ساعد ليتا دو نيويورك وي سي دي قربن داك عرفتوك نيويورك 200 300 كيلومتر تيجي كنت دوك السود الكندا وي فهمت الوغ قلت ذو صغار تلقى خاصها تجي بالك ابارتير بعد ميت تساوند يحمل الحال وسط خاصها ام تموت ذا صغار ام تموت جام تموت ميت ذا صغار وي ابري ساعه شتوا سي فري كنبدو شو نبدو خلاو فوري دي كاتل هيا بعدا enfin j'ai pas révisé la géographie يا زيك نو ذا صغار ابري ساعه لاس تقدر الوسط سي فري سي ديفيرونس وي ابري ساعه النور اللي هو نفسي فري صمد الحال مليح مي سينو السود les villes les plus importantes au Canada que le sud de ça, c'est-à-dire les frontières, les États-Unis. Oui. Un des semblables. Et l'Europe du Nord, c'est semblable. Ou le Canada, qui par rapport à les villes qui sont enfin, je pense que le Canada, quand même, il est proche du pôle Nord. Tout ce qui est proche du pôle Nord, c'est froid. C'est une conclusion. يشتوا سي فري يصبر الحال مليح مي سينو كنبداو لي فيلا كيكسيتي كندا سي فري النور يصبر الحال مي لي فيلا كيكسيتي البروبليم كيكسيتي انت دوك السود الكندا انت دوك لي فرونتير دي زيتاجوني وي اوتاوا تورونتو مونريال كيباك لي كات فيلا كيني سي لي بلوز امبورطونت دي كندا انت دوك لي فرونتير الامريكان enfin canadienne américaine تيجي كدير السود كنت النور هذاك البول نور هذا يبان عندي حبسه مي شوا سي فري مود نوفمبر يصمر الحال ساعه كفور يشتوا يصمر الحال مليح يشتوا مي كنبداو يحمل الحال ابارتير موا جوان يحمل الحال ساعه نخلو كفور كنبداو فوالا وي داكور خير ليك تغد دينا كي كندا يصمر باش عاشت شويه يمكن عاش واحد ميسي غنسميه غنديس وي وبعد لقى لوروب تعيش على لوروب ميسي غنسميه غنديس الحال مليح بارابور على الكندا هذاك كثوره كنبدا كثوره لوروب دي نور يسمى الحال مليح تفضل ليسلاند لا نرويج لا سويد وي يسمونها لونجلتير كثر لي زونغلي وكثر نعرفوا نسمي نقول لك وين نقول لك الاسبان السود دا فرنسا وي ايبا بدا هضرت انا في نو محسوب كان ديكالاج ما غلطان يتكوريجين وخلي يبدو كوري دي سوارني كندا وي تفهم ما غلطان خاطئ اشحال كي الله يكرمك دوكا اللي خالي زيتي ريغولي تنقول كنت في النار بورتون زيتي نورمال الا سورتو محمود شحال كنت السولاره وزاره شهور الا مخلوف سورتو ها
يعني هو يسمى بنسلفاني كي سعني تاع خلق بس اون فيل سي با اون فيل بنسلفاني سي با اون c'est un État. سي با اون فيل سي ان ايتا ما نظام l'Algérie c'est ماشي تمورت مي سي ان ايتا سي با اون فيل Absolument. Fama, je connais, bien sûr. وذيك كي سي دي فيل وكيكوز الديبارتمون بنسلفانيا سي ان ديبارتمون سي ان ايتا فرونتالي لكندا سي النور عارف نيويورك قرب نيويورك يعني كما في كندا كم ثورة تفض فرنسا لو نور دو لا فرونس لو سود سي دو موند ديفيرون Absolument. النور دو لا فرونس يسمى لي السود ظهر مليح تموت Absolument. تفضل الجيري تفضل ثمورتنا تفضل الصحراء يقدر النور ماشي كيف مثلا نبدو بريسك كيف بريسك Absolument. دول العلي هكذاك ثورة ما إلا غلطة كوريجي صحابي لا خاطي نو محسوبي مدني الكندا تصوّن باسكو il y a un décalage de 5 heures غيرنا يدسن نكوني ثورة 7 heures les États-Unis يركلي دونك ان ديكالاج 5 heures نوثني تريد تصفوني تصوّن الخدمة ذوك وخام نكوني نرزاين نعيا ميم ليميسيون تروح تفك سي بور سا اون لي رات شاك فوا نخل زيك نخدم à 18 heures à 18 heures يعني دينا ils sont pratiquement exclus باسكو زمرنا نحضروا دونك نخزر لو ميور اورير يدو فيغ نكيني وفيغ دوا كيني 21 heures غورنا 22 heures فرنسا وين يبغانا دي عزر يدنا غادي يروح 22 heures au bout de 15 minutes de présentation يزمر دي السيولة ديني واليس ولاش وين يعيا غادي يروح غادي يريح وخلاص سي تو. انا ترى السيدي موحى يصير تساونت بعد وليد وين مخلص واحد دو جون طروج قلت لي عمي دي كندا انا دومي مونش ثورنا كذا انا تساونت نبدو مود سي فري نبدو مليح خلي سقطنا كي كندا فوالا والناس نفني لا غايت تسفهم ما بالك ودارنا ابسوليومون اسن دوموندي ما يساول دوا فهذا اسن دوموندي غادي يسفهم فوالا عطاني كشتيني ثورة اللي كنا كيدوري هاسا كان سيدي لا شوميز انا ثاني ذا تريكودا لا يمكن يفو كي بريزونتي هنا كومام بريزونتي لا شوميز كان هنا كيديوها الناس هذا فراس خاطي ما شاف ثوفرا مستقر كان وقشيش اسمي نو سي كليماتيزي ذاكيني خمت كيني خدمه داكور فهمتك كليماتيزي سي كليماتيزي دونك نسون بيان لقيت موراكي صمدان الا تساوي لا لي مويان فوالا اللي شطاب يخدم 3 4 دوغري يصمد الحال تشمضا وخا ما تقصد ديريكت تخدم خاص مي واش موين كانت فالكونت يمد دخل من لا رونالد كاين رونالد دمي ها ما عليه شتي اقلك واقيلا سبايونير شنو الدوما ماشي سيكان اللي متواجديناش ولكن اول سيكان خاصك لي سبيكتاتور ما يتسنى كني لا شو الدنيا راه كاين اللي مساكين سيكان كاين ندير جواز شو يواضح لا هذيك يبغي غير انا هذا قصر نتقصيها والله بلا واش نو لاش بالله زعما دابا عندي غضوني بارفي بيان سور ديرني بارفي حاشا نبي قارن كلنا من على كل حال بيان سور قارن لي بارفي حاشا ربي إلي بارفي ولاد النبي ساعة ما تدي فوجنس مي قارن حاشا ربي إلى الكامل حاشا ربي إلى الكامل خاطي جامي نبي الأنبياء كويس لي ميساجي لي بروفيت ولاد النبي بتاتر ساعنا الناس مي
ونسينا راه يعني وسنيت نوفر كلاعب هكاكيا مي نكوني نقار ذي دينا نقار حاشا il n'y a que Dieu qui est parfait حاشا ربي غير اللي خلقن حاشا انت كي بارفي لو ريستو كنت فوالا هو اللي كذا مقرن سيدي يا ربي فوالا كنت غادي في الزيزن كنا نداد كنا غادي في الزيزن وي دي بزيزن لا بزيز ساكن نداد نبان enfin وين كوني غادي جديد من قديما فوالا طبعا انا قلت تاع رومارك النظام لا رومارك كي فوالا جديد من قديما وتسجل الشهرني خاطر قلت تلهيض اللي قد وساقي والله خاطر الشهرني نيك الريو صغير صافي ورحنا لك ايبا هكا هذا هذاك إن كان تروحوا كوافر ولا طوندوز ما تسترامى يوخر والله لا طوندوز لا طوندوز ومسات ذيك زعما مسات ذيك لها هاي ستراكسي تساعد زكي زهر مسات لازم نستخدم ايبا روح اليون يما روح تدخل مع لا كوبا كيني يقرشي كنقارن يما روح غورس بون ولفات تروحوا اليون شاك فوا قراص كاين يبغيونا يسطلن يلاق سرمقص ماشي ستماشيني الناس افريد كي كنت غوالا جو بوفي با دوموندي دونك وفا كان لوكازيون هذا عندها كري مزوره ناس معليش انواي يسطلن غليظ ديون ستاجيار يترجوجو كي يتيعوقي يتروح كي تغالسيا ناس روح كان امي روح كنت فاط هذا كان هذا يتقصد يجرح الناو دونك يوتين كوب يوت زرغام الله كوبا كيني مي يسلكا وخلاص يكسا شافوني وكيش الحرق نو خطير دينو يصوضها مي يكسو الناس لا طوندوز يكس بزاف فم غادي وتكادي وهذا الناس تعقل تورا غالبا ناس صفري يقولوا رويو تو الموند لو ريكوني مي بوان ماشي تحسب تحفظ ايش تسوي لك كيان الناس راح كاس العقل يتصاصب يجري ان بو مي ومن بعد يروح العقل صباحي يسلك الدوق رويو رجل بيرميك دينا بيسك نطيت شني قرو قالوا طرق لك يدي يعني ولا مش عارف تدير راه خطر ماشي الله عمرنا نقيت في ديرهم زين ولا ما فهم اكيد يا شمتني شني قرو قروي ايه يعني عايش جارون تاع غير وتسدي لكن يقيم قرو قروي خاطر ثورنا عمرك الله يبارك صافي باين تورا نكوني لو ستاد سويفون سي لا فوسيليزاسيون لا فوسيليزاسيون انواع لي فوسيل ومن بعد الزاتي ما تقصد البترول هادي فكر بلا انا رايق صحابي انواع الستنبود البترول الزمان دون دو سيكل دون 30 سيكل زمان انواع البترول انفكاك ولاش حاجه غادي يقول بيان سور ابسوليومون ولا عليم يا كيف ليميسيون هادي كيف كان مايلا غتقبلوا si je puis me permettre une petite transformée. Oui. خاطر رومارك دي فوا يودي وقتها كلمة روماركي خلال لي كونيكتيك تسيرين ميم طون زعما روماركي روماركي اسمك يساول ملال وي اسمك يساول ملال دو جور طوا جا رابري شغل في الهضرة راني يساول نها y avait beaucoup de monde qui t'avaient en direct. Oui. Alors, on a dit qu'est-ce que je suggère chez nous. De temps en temps, avec la Guinée,
تكونتاكتي لي ريسبونسابل ديالك باغ اكزومبل كارو Oui, oui. باغ اكزومبل لونترينور ولا ما 5 مينوت 10 مينوت دابيل لا جورني كومام Oui, oui, oui. لا فهمك. ماشي كلاس زرع ها فهمك. طب واش باغي دير Non, non, j'ai pensé à ça, j'ai pensé à pas mal de choses. Et سيدي malheureusement, سعيد سي سكيل فو باسكو نايت جي روماركي سميك تساوي الملال صابط جوسكا 170 une fois تبط جوسكا bien sûr, non, نبقى اسمي نبدا في l'émission. ومن بعد يا غير un problème, on nous a suspendu l'émission. Nous sommes jusqu'à 410 connectés en même temps. C'est exceptionnel parce que les gens la découvrent. ومن بعد كشمند بون نساعد يمدن لا لاكتيفيتي تورا والسنه كاين je suis en train de meubler parce que le temps la GSK ثاني avion la GSK ils sont à avion il n'y a pas de compétition il n'y a pas qu'un il n'y a pas qu'un attention الحوايج يخصون donc si on arrive déjà à avoir cette audience régulière d'un millier, parce que c'est une vidéo, c'est jusqu'à 1000, 1200, 1400, 2000, jusqu'à 3000 la vidéo, parce que c'est une vidéo, le direct donc c'est une prouesse. Et je trouve parce qu'il n'y a pas d'activité qui utilisée aux eaux. Il n'y a pas d'activité. Là, jusqu'à France, je suis en train de ramener j'aurais voulu les joueurs d'Akinia. Alors, on va essayer de contacter les joueurs. Et encore, on leur interdit de communiquer. Tous les gens, ils sont réticents à communiquer. Les joueurs, c'est pas. Non, sinon un ancien joueur. Et tout là, voilà, j'ai pensé à ça. كان تفهم كان قرن نهضر حانوت ما هو مليون ما اللي خدمت حانوت ديال السيونه ديال حساب الحاجه النهار ولاش ما رسمي ديال الدنيا تساوي ورده تساوي تدرنو تحضر حاجه باش تخدموا الحانوت تصاوب درنا يدوا شي تمدني زيد ما تخدموا ولكن راه يصور الكونترول واش غايدير non on l'a fait on a ramené des témoignages d'anciens de la GSK نسوي سيدي محسن ماشي زعما حماد يقيم توت لي ميسيون فهمت جوست 5 مينوت pour entamer le débat après Rachid Sawayan. Donc même les gens ils seront intéressés si je dis même par exemple les anciens joueurs mais je sais pas on va y penser au moins 5 minutes après ça dépend selon les moyens ça voilà comment ça se passe. On va y penser à هذا كمال. ان شاء الله سيدي محسن. فوالا هذا يربح هذا يربح اكيد جاي غنقولها تعيض استعملك عيق يكتب والله على عيق ما الا وين دي سولي غدا الوقت شطح بجاستك روح اول صوت غور في الماتش اللي امريكا احقر بياك دينار صح سخري عايشيه اللي كرا لي سيبورتنا جاست توجور يزون توجور كيك شوز ا دير توجور يعني ما تجي بون سونس وي توجور هذا دي كريتيك وي إذا ثاني في التلفزيون بعد خاطر دابا تخدم من اللايف الناس في الفيسبوك تخدم نارا يا ولدي تخدم نارا صافي لا واش يلان يا ثاني التلفزيون خمد لي فوتو ثاني تسد نارا اللوب اللي الاخير من الاديد الحاسو صح ينرغى الشيء يصل بصح كيقال الصلصين هذوما الصلصين توجور اذا قد دفن الحاجه بصح هذا هو الثاني خسرنا الماتش ماتش بريباراسيون شو سا با دو يسعروا كل معنا بريباري سونتريني او شامبول تني هو ما يتبريباري ما يكومونسي لا بريباراسيون يخدم راه ان كار بغيناك نخدم ما يلي اون كومبيتيسيون ان كار تخدم راه سي نورمال بلا دي بريبارات هذيك الشم ديال الريتم هذيك الشم ديال لا كومبيتيسيون يل فو دو طون يل فو ان ريتم الطوموبيلات الشعر
طوموبيلات الشعر ولا مشى تفض 140 à 200 à l'heure وراه هذا الشهر هذا دي 30 ومن بعد دي 50 ومن بعد دي 100 ومن بعد 150 تسعة ديال لي فيتاس يعني هذه كذا تفكر انت وي فوالا هي صحيتي ازي محسن تنورتك دكمل صح تسمى صحيت نتكمل صوال غرون سوى ذكي كان بغى الدواء ولكن الا يون انا مي سور انترنت انا مي كومام صارت انا مي قناص عبد القادر سي صالح هناك جوست بور هير انفي رسميا الاشاعات التي روجت لحضور نهائي كأس افريقيا لكرة القدم في مصر يوم الجمعة عبد القادر سي صالح فوالا ماشي عبد القادر بن صالح فوالا تولي ولا هذا كاين في فيسبوك يغلي ذاكيني اصوات غورون ما تبغى ماذا تداوم اولا اقرا يدون فوالا مولاش نحبس لو ديريكت السكينه باش بدا بيت عكزم هذا دوخم خاصك ولا كومام قلا كنا شحال يدون تورا هكا كي 22 دونك je ne sais pas, vous n'êtes pas chaud pour discuter, il n'y a rien à discuter, c'est vrai. Donc, أسنيني كان مولاش نحبس تدوين نقيم خلال أمل أزول أزول هذا محل لا سلامة أمل مشي تسيري صباح الله يسلمك كيف مكتبة صافا الحمد لله أخلاق في دالو بوست خاص يعني تسولنا راه طاس السكينه دونك مي كومام اون مانتيان لو ريتم وخلاص فوالا توجور سي واقيلا سي ساعة عندنا بالعشرة معليش نتكمل هكا كمل كاين ليميسيون خدمتها 21 اور غورنا غدا كاينين ستادير 22 اور دينا في فرنسا on peut faire 1 heure et demie jusqu'à 2 heures. Jusqu'à 2 heures, c'est acceptable. Voilà. D'accord. Ok. L'essentiel, ça va, il y a plein de والله صافا الحمد لله كمي صافا دينا دي ليون صافا كاتيا elle va bien. صافا الحمد لله يعد الحومان كذا. وي يحمل الحال فينا. والله هديو على الحومان. بابا. نكوني لاري يصب الشيطان هكا ويحمر مليح دوك زال يحمى مي تمدي كاين صافا شويه فوالا سي بيان هذه ما دير ريسبيري والبعض شويه ابسوليومون يلها يعني داش راه دينيض غير كاين بعد في ليكيب ناسيونال في ليكيب ناسيونال ما بغيض داوض فلاس فوندرودي داش تواليض تربح راه كان يضرو chaque année, والله selon le rythme ici, والله je sais pas, je suis optimiste. Il faut venir, à mon avis, داوي لا فوق ما والله ما تلعب bien. كي تبدا والله هادشي داوي كوم ريان ديتو ان شاء الله ما يبغى ربي. امك ولا تلعب مليح ولا راك لي جواري سون. Mais j'ai jamais vu l'équipe, il y a tout le monde peut témoigner, j'ai jamais vu l'équipe nationale تربح يا كل ماتشين à haut niveau يتلعب quand même, c'est un grand niveau يتلعب quand même. Voilà quoi. Au final, بعد ما يخدم الشغل السفرة, il a raison. Il a fait. Ouais, il voulait pas perturber les MS soit les matchs amicaux et tout ça, il avait raison en fait. Absolument. Oui. Voilà, c'est le but. Oui. يمكن ولا نقال شوك تادغس نغاس بالك ils vont pas faire long feu avec un carré mais finalement tout le monde convaincu que c'est une grande équipe qui خدم لنا Oui, franchement. Ouais, ça représente l'Algérie kamel, tu vois. Il n'y a pas qu'un Aïka. Voilà, je pense même ما قمنا كاكي ما خدمنا كاكي ولا la Coupe du Monde ils vont faire quelque chose hein. La Coupe du Monde. Oui, mais sur le même rythme d'Adkhd encore plus que ça. Franchement, والله ils vont représenter d'ailleurs. C'est une bonne équipe. Mais أكيد نتوالي ils vont تفقنا الحوايج لها مليح.
Absolument. Franchement, l'Algérie, depuis quand elle gagne? Il y a que les matchs, c'est historique, ça. Absolument. Ouais, ça fait plaisir, franchement. Bien qu'il m'a juste تفوق كمان يستقبل l'arbitre. Tout le monde défendait برا, tout le monde. Et waouh, franchement, je viens de dire, les photos, elles sont floues, trop floues. Voilà, trop والله floues. dommage. Je vais essayer de prendre les photos. إلا غادي الانترنت شوية، إلا غادي الانترنت un peu éclairé. Voilà. Après, chimique ben flou, c'est des fumigènes et tout ça. Du coup, il a Non, أكني تضرون مساعد رانا باراي فوتو بويسون. إما تخدم ميم ما تخدم في الفلاش غادي يفغ في الوقت. إلا غتعود أنا باراي فريمون بويسون بور كابتي لي فوتو. فوالا. نقدروا كني تيشكي ساعة كان أنا باراي نيميريك كان كمشطوع. ما راح أطفى لي فوتو دقيق. زاد داشي يسقسان لي فوتو نيا. سي ليكليراج ني بوبليك. L'éclairage n'est public, il casse l'image qu'il y a autour. Donc, elle devient flou. Voilà. C'est ça. Eh bien, écoute, Wallah, après نايد مثال de la demi-finale, بالله لا صغير تفن كروازي اللي برا لا تفرج. فوالا. في فواتور تفرج داك التسويقه لانه في كذا الاغنى الواحد. Voilà. Bien sûr. L'essentiel, quand on a des accidents, c'est tout. Oui, c'est ça. En fait, ما فيتينا كان les Algériens la victoire تنفيتي. Il y a des autres qui profitent de l'occasion de les dégâts, tu vois. Après, c'est des Algériens, ils se manifestent des niques sargon. Ça, voilà, je pense pas les Algériens se sargon. Franchement, c'est pas possible. Ils sont contents. Ils ont ça se comprend. Mais je pense pas d'avoir des sargon. Voilà. Et j'ai scanné les sponsors, ils ont gagné le match 1-0. Et les autres matchs, مازال؟ تخدم من دوزيام ماتش تخسر 1-0 يظل لي تخسر الماتش يظل لي ناقص يظل لي والله شغل يعني شحال السكور يصير تخسر 1-0 c'est pas un score vraiment. Non, c'est un match de préparation. Il ne faut pas trop donner d'importance. Et il ne faut donner l'importance que تشكر تربح. Oui, exactement. شو مازال تراكم ماتش amical؟ نعم. الماتش amical اللي مازال انواع. مازال كونتر متسقرنا كي كليرمون فوت. C'est vendredi. Ça doit être vers 18h à تلعبن 18h غورنا donc 19h غورون باش تفكر juste avec le match la finale la Coupe d'Afrique. Ouais, c'est ça, ouais. Voilà. Eh ben écoute, un bon courage et puis même si c'est un match amical, en espérant bien comme ça les encourage. Inch'Allah. Ça on y prend volonté pour les prochains matchs, surtout la Ligue des Champions. Absolument. Bien quoi. Inch'Allah, c'est ce qu'on souhaite. Voilà. Oh ben écoute, Inch'Allah, et puis voilà, Djad si merci Amal Mitsaoula. Et puis les maraf lawen, voilà, la prochaine Inch'Allah. Merci, au plaisir. روح الوايض تنمرتي. Merci beaucoup Amal. غادي يسولن دي اليوم. نغد لان كرا بودي دي سكيني يدنا كين كوري كين يسسمن روح عاد دراو Amal شحال يكون سولانا أمل اليوم أثم محمود لا سلامة محمود أنت تغافض محمود تغافض والله صفا هيك شي صفا والله صفو دارو طالي زوريرا كاينين غمك خدمه كان دابا سعيده تفاضل في الخمسه عطينا تاتي 11 دقيقه ناينه دونك جو بونسي روح لحال شويه باش تسيريون. كرا في اللنا كرا في اللون. سي بور سي تخدم مع الساعه.
cette semaine, samedi, dimanche, يتفاهم ولا تساوي ايش صفا دموع تساعد؟ والله صافا صافا كويس الخدمة سيدي. والله صفا دموع تساعد لا سنلقى قرا ليكيب ناسيونال دموع تساعد لا أمشي يحمل حل دينا خطايا. تكون يحمل دموع تساعد تكون تبوحلو والله سي فاريون شوي. وي ترى باسكو تريد تساوي تريد يساوليون فرنسا كمال يند الكندا يند سان بوندون اون بيريود جوسكو موا دو مي صمد الحال يند ومن بعد يحمل الحال. يحمل يصمد دموع تساعد وي انا كذا قلت لك يا موريا تزهق دموع تساعد avec l'équipe nationale là c'est un plaisir دموع تساعد. والله c'est-à-dire l'équipe nationale rassemble les Algériens même le Grand Maghreb. Oui. Même les Marocains, les Tunisiens sont solidaires avec l'équipe nationale. Vraiment, cette année, demain, on a une grande équipe. Hein. Oui. C'est pas facile d'éliminer la Côte d'Ivoire en quart de finale et Nigeria en demi-finale. Oui. Vraiment, il faut être très très puissant. Absolument. تلعب مليح. le travail qui a fait l'entraîneur Belmadi, Jamal. Oui. C'est-à-dire, l'essentiel, c'est-à-dire le joueur qui mérite de jouer, de porter les couleurs, c'est-à-dire n'a qu'à prouver avec le travail et le sérieux. Oui. C'est-à-dire, j'ai vu dans l'occasion, les Algériens de Mellen, ils immigrés dans quelqu'un qui mérite de porter les couleurs donc je pense que message bien pour risquer de Saïd en finale même مثلا دورة جمال بن عمري مثلا Saïd il va de niveau oui c'est un joueur local mais dans la fond de Saïd absolument بالليل تمام absolument c'est-à-dire il a donné la chance les locaux. J'aime aussi طلع حشاوي ديك كان علاش تصدروا علاش لا كونكورونس داخل au sein d'équipe لا la concurrence de moins Saïd. Oui, oui. Celui qui mérite quel que soit local international donc le travail كان de moins Saïd. والله ان شاء الله نطمع de moins Saïد تسوي والله نطمع مليح. والله. ومواسير هذا جوال السير ماده ما تساعد بيان سور صافي نقطه اذا كثر 20 سنه 29 سنه 29 سنه لا دينير كوبي بيتي داون هذا يحمر بك كرمالي avec Nordin Sadia comme adjoint. Oui. Ils ont gagné face à l'équipe nigérienne 1-0. C'est le but Woudjani. Oui. Ça fait 29 ans de Saïd. Oui, c'est beaucoup, hein? 29 ans de Saïd, je pense, durant 29 ans, il y a une fois demi-finale, et là en 2010, ils ont éliminé face à l'Égypte, 4-0. Oui. Donc, à part ça, juste, ils sont limités. Des fois, tu as des nerfs, puis à l'épaule, deuxième tour. Absolument. Oui. Voilà, demain. Donc, est-ce que c'est qu'Inch'Allah, demain, Saïd, là, نسلم. Inch'Allah, تسربح. بدأونا ان شاء الله تتداول نعلم الله جاهز كدابا سعيد لا لا ما تبعت مليح سنه عطاف من هنيك فرنسا واقيلا هيك خدم ستاج خدم لنا ستاج بونا تاعي فرنسا ستادير ميم ستادير دابا حساب ربي غاك تو لو موند ديزون كونسونطري في ليكيب ناسيونال كاينه كتربه سو فما وي وبوشينا مي ان شاء الله نورمالمون غادي مع تاعي واقيلا ساعه الماتش لو 10 اوتاكيا Voilà, le 10 dans le 11 واقيلا Ils n'ont pas limité la date exacte. Oui. Inch'Allah, ما بغيت نقول لك هذا مع تساعد مسات l'encouragement des clubs algériens. Absolument. هذا مع تساعد مش مزيك نيفو افريكان مليح. هذا العالي العالي ان شاء الله. مش مزيك زيك
قوات لي زيكيب كونتر الكاميرون نيجيريا مثلا ميم la Ligue des Champions, en finale. Toujours les équipes maghrébines. Oui. Taraji, Rajan, Ahli, فهمت. Les Africains قسم مليح نيفوز باسكو حسب ربي اللي جوان شنو تلعب في لوروب فهمت. Oui. C'est des nationaux, donc les clubs نسين c'est des locaux, donc قسم مليح. Donc même la GSK لو كتفهم شويه لي فوا دابا معك سعيد. الطرافاي سيريو لا زمان هذا وزمان هذا اللي نروح نطري لوان لا كومبيتيسيون افريكا ان شاء الله. ان شاء الله سي سكون سويت. ان شاء الله انك تربح لي كيف ان شاء الله تشكى لي فيديو انا ما تساعد ما تربحنا هنا نبغى نبارك لك فيديو خاطر انت قلت لي الغاشي شويه. والله ماذا بيا ما تساعد رمي واحده الصباح. بلا خاص كاع وثاغيد ماذا بيا غير شي اما تنبارطاجي في كابيلي نيوز تلفزيون فوالا. ان شاء الله ما تساعد باش بيسيد تونفوي هكا ما تساعد. تنمرتيك ميرسي بوكو محمود. فوالا بورتوا بيان ميرسي متسولر روحي لهنا فوالا تنمرتيك ميرسي تنمرتيك محمود دي مونريال اللي دي السولن دونك ميرسي ندرت فلاس شحال يكون دي السولارة الند مخلوف ديالني وشي غدا ميساج شبه دربي عيا مزرق ينايد نجاون لهنا سوا على خير الدموع يدينا سعود مخلوف تنمرتك كويت ويد دي كان يدنا يشبه ربي مضد ارتقال تدويل تولد كيني يسوي ان بو فاتيغي وترى ودي سوالا اكيد لانه الو لا سلامة الزول اني Boustad de Toulouse, c'est la première fois que je vous appelle. Boustad, c'est والله Boustad. C'est Toulouse, là, سلامك Boustad. À vrai dire, l'émission à Guinouane, j'aimerais la connaître déjà. Je suis sur YouTube, donc il faudrait être pareil, vrai dire. Lui, je vais mais j'aimerais bien être. Enfin, j'interviens, quoi. Ça, merci. L'émission en direct à partir de 9h, 21h, d'Akini de diffusé au Zoom. Donc, on discute avec les supporters. عندهم كلنا ديني أوليس أما فراجيس كما فاين نظن surtout l'équipe nationale والسنة donc ويكشتيني à vous de vous exprimer. Voilà. C'est mon avis en tout cas. Bien sûr. Sur l'équipe nationale déjà. Oui. L'entraîneur national a apporté, la chose la plus importante qu'il a apporté, c'est il bout de l'esprit en fait. Parce qu'on avait des bons joueurs, enfin, c'est le même panel pratiquement. Oui. Les mêmes joueurs, Guylaine. Je dis c'est de la conviction de gagner. Je pense que c'est très important. Oui. Et là, il avait ça dans sa tête, depuis qu'il était joueur déjà. Oui. Après Bossine de guerre, et pourquoi pas, ça a marché, ça a donné. Ce qui est fier de l'équipe, je vois d'ailleurs les matchs sans stress. Non seulement on a envie de gagner, mais on joue le foot. On joue le spectacle. C'est du beau football. Ah, vraiment, nous connaissons d'abord. Dans une entreprise, après le match de la matinée, les héros me félicitent, ça me fait plaisir. Bien sûr. Voilà. Mais ça veut dire qu'on a gagné, c'est bien, mais derrière ça, il y a le foot. Il y a le foot moderne surtout. Absolument. Ensemble, ça fait plaisir. Ouais, c'est des. Vous savez, dans le c'est des. À chaque joueur, enfin, pour moi, je suis qu'un spectateur. Oui. Chaque jour, c'est une leçon tactique. Absolument. Et ça fait énormément plaisir. On parle grand, c'est l'âge. Puis voilà. Après, il y a aussi le côté, en tant qu'étranger de la guerre,
dans toutes les générations. Les gens, ils foutent n'importe quoi, des fois, surtout les binationaux. Hein. Je ne les attaque pas, mais on a ouvert, ils attaquent la police et tout, ça se passe bien. Il a cara parce que ça nuit à notre personne. Dans les cas que ça a dit, il est bien, il est c'est vous allez défouler et tout ça. Mais il ne faut pas tuer les gens à l'image de la femme qui a été fauchée, je pense, des Montpellier. Donc, ça nuit un petit peu à nous. Malgré que, oui, malgré que la plupart ils s'en foutent, ils sont pour qu'on fasse la fête. Il y a une qui l'a vu, nous, Chouka, on sait même pas d'arrêt de nous faire parce que j'ai moi aussi. Ça ramène là, c'est mon avis. Normalement, les gens qui doivent fêter quelque chose, rien ne les empêche de s'organiser, de louer une grande salle, par exemple, de voir le match ensemble. On va de célébrer ça. Les gens ils vont payer quelques sous, mais c'est la meilleure formule pour préserver et la sécurité publique et la dignité publique, la dignité de l'Algérien, parce que tu as n'importe comment, on va de la police, ils les interpellent, ils soignent violemment, surtout des Français, nous connaissons ذاك الثروة كاين كيعجب nous connaissons ذاك ولا ثروتنا كنسن يعجب ذا شو الريسك ما يغلي ديون يتوا كرازي وحط نضلض وخلاص سي تو ماشي اليوم ميم لا بوليس ما تفضلش اصلا تخدم ils sont hystériques. Ils sont hystériques. C'est des jeunes soufflant le toit d'un bus. Il n'a même pas où mettre en ses mains en cas il يحرك le bus هنا يفرين الساكنة يزمر يدير ليه. Et ben ولا حركني نورمال تعقيضون يفشطين كويس. C'est un peu, moi je trouve ça normal. Les photos, le site de temps à autre, je les passe en vidéo. C'est vraiment, d'ailleurs, أدسنا كيوت كثورة ما connecté à غاروينات أتولد vraiment أتولد soufflant le bus soufflant un fourgon un berlier يونو كاميون un berlier النش والله العجيب كروي القمة الدرويش كي سينا والحلو الناس والحلو القمة الدرويش بيضرب بيسال الحق bon mais بصح يعني انا بس on profite pas mais quand ils font la fête c'est l'explosion c'est de la folie la Corée c'est de la folie سينا عند دينا نعطي la dernière fois ناس عندها 29 ديبون يتمنقلت الله يذكرهم بالخير يتمنقلت دائما تسوي عطي تقولي ومرد دوير باسكو سي فري تسوي داطاس يناك في لا ليبرتي يناك في لا ليبرتي غير تقول ديرو فلان باسكو تسوي يعني مرد الصالح حنا كاين لا ليبرتي ومن بعد وشدنا راه امكانات الحو دو تيل فاسون كل يوم يقدر وايض ومن بعد تسوي ديرو فلان تسوي بصح ولا عليا عرفت انت تنقبل بيان سور سي دو ليبرتي تسميها مارك نعرف تقول لا هذاك انايا ربي انا عرفت دونك سميها مارك ماشي لا بولي لا سي انكرويابل معروف يدخل سنه لي parce que d'après les retours des gens non seulement c'est un bon j'ai qu'un مثلا comme un camion d'une manière générale انا d'autres camions كاين chinois là bon c'est pas oui والله العجيب كان تقول ناس كويس dans les petites vannes ناس كويس تشدو انت شويه لو توا d'un bus d'un minibus الدو هذا سوق نورمال عجيب باش تلقى ساعه دينونسي يبدا بها باسكو سي بيان سور اي مي تيشكال دفعنا كني حماه ولا يشري ديك السنسوان دونك ils ont la bière, une couleur flou,
ومن بعد تحط سليمة نيس ils font des choses insensées hein c'est incroyable. بصح ان شاء الله ما اذا j'espère que الجزائر تاوي déjà la coupe. J'espère qu'il n'y aura pas de. C'est trop dommage, hein? C'est vraiment dommage de t'ouvrir. Maintenant, pour Rachid Stiflin pour fêter en fait. التوال الحزن والله ذا شيء ظن جوجل il y a 14 jeunes مساكين 14 jeunes qui sont décédés hein. Un camion يكشم dans un fourgon d'Anzigis et voilà. bon يقف كم لاباج كاين كما كنخدم حاجه العادي on essaie يقشوا الميساج هذه كل غاشي إلا قد فيقن ما يعرف باش تفيق الله جناس نتورا نتيح معنا الناس ونافون ومن بعد حاجه ما يفد ما يسيقورنا يعافنا سوا دي مات سوا دي عيف تسويعين بصح انا لو باردون نتاع ça ne fait pas longtemps dans deux accidents ils nous ont marqué qui تزوجوا يون يداني le toit d'un bus يما يروح سداو وينات سداو كيس قال لك ناس ندي هنا يغزن دي هنا يروح ومن بعد البون امي يفدي مانيس على حضونات توتيتي تغضريتي دا القاعه فوالا c'est un pont c'est une sorte de pont يوتيتي تغضريتي دا القاعه يون فريد يون وقشيش يغني ديال المزين pratiquement c'est un fils unique hein ينسرى في اللاس هكا dans un événement sportif هكا جيسكا وقيلا يدا الناس يغلي ديك فوركون يبلع فوربات يرحم ربي هذه في قلبي الصبر المولانيس ça nous marque خاصة السينارة le fait d'y penser ça nous fait mal ومن بعد c'est le carnaval donc s'il y a une descendante de scénario quelconque ça devient vite un malheur quoi. Et bien sûr. Parce qu'il y a une énergie qu'on dégage à part un malheur même si j'ai des nucléaires mais Jarl ou quelqu'un qu'on partage avec lui la fête dans les choses donc ça devient un malheur et ça c'est pas bien. ان شاء الله كل شيء يعدي تنزل العقل. Je voudrais juste soulever un deuxième point كان الكوبي ce que tu as sorti après la GSK oui je suis pas très d'accord avec le dernier intervenant qui le niveau africain il n'est pas très haut en tout cas ben non au contraire les pays africains ils produisent des joueurs pour l'Europe bien sûr les Nigérians et tout c'est des binationaux contrairement à l'Algérie absolument donc nous nous formons donc il y a le processus de formation au niveau autrement dit parce que dans une promo on aura qu'un mieux dans une promo هتاخد زمايل بتيم بارما تاخد يونو joueur qui va briller à l'image Natal par exemple ouais on est à بالنسبه يعني quand même qu'on met la percée je trouve bon quand même il y aura le مقرب donc il y a dans le village ce qu'il doit faire vraiment un très grand effort pour espérer quelque chose en Afrique absolument les Tunisiens c'est la passe beaucoup de longueur d'avance avec une toile bon ça reste bien sûr beaucoup de longueur d'avance. Les Égyptiens ne parlent pas. Mais voir que côté infrastructure, la Coupe d'Afrique, ça fait 6 mois qu'ils ont accepté d'accueillir la CAN. Absolument. Donc les infrastructures, c'est des années d'avance en termes d'infrastructure. Absolument. Donc, ils sont bien. Même côté formation, même côté club, même côté organisation. Donc, il faudrait vraiment travailler sur ce point. Vraiment. Ils sont bien organisés, hein, les Égyptiens. Hein. Même les Tunisiens. On est en retard. Après, il
il y a tellement, il y a vraiment des pages qui ne cessent de critiquer tout ce qui est direction et tout. Et je me demande vraiment, il y a aussi un malheur avec Nakhapartivada, donc je ne sais pas qu'est-ce qui se passe réellement. Mais le Hassan de Khelebe, il y a des pages de réaction, ils dégagent que de la négativité. Les joueurs, par exemple, ils sont partis, on parle à chaque fois, quand le défenseur qui a signalé Asma. بس حسن القروح انا كان الياس شتيني واقيا à l'espérance de Tunis, enfin Tunis, c'est tellement de critiques. Je me demande d'ailleurs est-ce qu'il y a tellement aussi du malheur au sein de l'équipe? C'est des mentalités, il faut les accepter. Ils font partie du décor. Donc les pages Facebook, كل يتساوي يتكومونت كنيفغا شو كان سكي كريديبل il est crédible ce qui est outrageant les insultes il ne faut pas lui accorder d'attention c'est tout hein. ده يزمر يونات يخدم هذا إلا باج فيسبوك جيز كتيما نيس تفض دي كومونتير ولا فريمون اناكسبتابل وذاك qui réagissent ceux qui réagissent parfois c'est des commentaires vraiment inacceptables c'est du n'importe quoi mais ولكن يتجنتن تعداين نورمال انفاس الدنيا الرئيس وخلاص oui, c'est des petits jeunes, il faut les comprendre à la limite. Un jeune de 13-14 ans, par exemple, avec un papa au fil et tout. C'est vraiment dommage parce que par exemple, ils sont d'accord. Donc je me demande ils veulent même destituer par exemple la direction de Mellal et tout, mais je me demande qui va prendre la place. Malgré bon, il y aura forcément des personnes, mais l'année dernière, c'était quand même une année très marquée hein, en termes de résultats, en termes de stabilité. Enfin, je ne suis pas très d'accord avec les joueurs, alors qu'on vend l'image de construction d'un club, la construction d'une équipe plutôt, alors que 80%, je pense, de l'équipe n'est pas là. Donc là, ils ont raison, ceux qui critiquent. Attendre une équipe puissante alors que 80% elle est partie. Mais c'est un grand dilemme dernier. Hein? Parce qu'il y a des joueurs qui veulent partir. Comme je dis par exemple, il va à Tunis pour vivre une autre expérience internationale. Tu ne vas pas l'empêcher. D'autant plus Tarjin Tounsinia, il lui offre un salaire meilleur que celui de la GSK. Et en plus de ça, la GSK va gagner beaucoup de sous avec son transfert. C'est là. Il y a une année de la GSK, ça veut dire قبل ما يروح بطل. مي الحساب هذا كاين ويتنسن حاشا لي ديريجون ميم الفغي لي ديريجون غاتني دينين لوبينيون سينين كونيا l'intérêt du joueur ou que l'intérêt de la GSK c'est de le libérer voilà et on va essayer de trouver et voilà ils vont expliquer voilà نكون تمزوالو تخلصون مليح دي هنا بارابور غورنا ولاش لاعب دقس تيسناد هذا ليبيرين عندنا الوحيد من سين زمان هذا الدناوي ولا نكوني غنوطر جوار عندنا ويدو نختار وانكويا باسكو avec le transfert ils vont engranger une grande somme d'argent ils vont payer les joueurs نظام ils vont les augmenter باش نلعب خير c'est ça صح. Il y a un point important que la direction a vraiment touché un point très très sensible du championnat algérien. C'est il y a un problème de toute la structure. Parce qu'un joueur, par exemple, un joueur de signer une année, pas possible. Tu signes 5 ans parce que tu signes un projet avant de l'argent. Ah oui. N'importe qui, un petit joueur, اسمي صاحبتي شنو كيسقاون اسماعيل بن ناصر ولا سميلا les codes de formation d'Arsenal après sa professionnalisation il a signé 5 ans à l'âge de 16 ans 17 ans 5 ans
parce que 58 stables, là, je vois une tiens, hop, voilà, ben, je fais une saison brillante, voilà, tiens, le salaire de 100%, mais là, j'ai dans un club quelconque. Oui, le vrai. C'est un grand problème. La direction qui a un problème. C'est un problème de toute une structure. Le football algérien qui oui. Nous connaissons le meilleur. Bon, ah oui, 50 milliards, je ne sais pas. Nous connaissons le meilleur. Du moment qu'il y a un problème de structure, c'est impossible. Nous connaissons le meilleur de ceux des joueurs qui signent un contrat, c'est 3 ans. Pas plus de 3 ans. C'est 3 ans. وزرغان هو النظام ما سينيو بعضنا ولا مزرعه. 2-3 ans, السنيه هنا 2-3 ans, c'est pas, il n'y a pas de stabilité de 2-3 ans. Oui, donc il signe à un projet. Donc, avec tout l'aspect j'intègre les joueurs parce qu'ils travaillent quand même, mais tu vois, je vois des maçons avant, bon, c'est pas à ce point, mais à maçon, qui fait je dois chercher une autre maison, sinon je vais dès que tu as ramené donc il est obligé d'avancer, elle est déjà ramenée, sur du téléphone d'hier, quoi. Alors qu'il y a vraiment beaucoup de sommes d'argent qui circulent et il y en a des qui ne méritent pas trop, ne méritent une tasse parce que mais j'ai des joueurs, c'est un niveau, la majorité de coups, donc ils ne savent même pas répondre à des questions des journalistes dans des conférences de presse, donc il n'y avait pas un travail de structure, un travail de base. Donc il y a 2 millions, 1 million, je ne sais pas, 250 millions, donc il y a ce problème, vraiment il y a ce problème. Donc par exemple, l'équipe qui dirige maintenant GSK, c'est des gens qui veulent avancer les choses. Avec toutes les difficultés il y a c'est tout le monde qui est d'ailleurs qui va déstabiliser l'équipe et tout. Donc, j'espère qu'ils vont y arriver. Voilà. Merci beaucoup, Emile Saoulov. سلم في القبائل لنا في لنا تولوز فوالا ميرسي صحيت سلام غير روان مكاز لا بروشين شانج حكيت نطلع فوالا ميرسي ملمس بغيضة ديك ضيدنا 21 chaque jour 21 غورنا 22 دينا في فرنسا تنمرتيك إميل ساولوض أبو سعد ان شاء الله يعطيك الصحه ربي جاو لهنا روح دوايض تنمرتيك ميرسي بوكو إميل ساولوض فوالا je peux darber un peu de تدويلت هكا نبغي quand même مشوار وظيفة قريب 3 سوايع je peux darber نحبس كان ذاكيني ونيني جاكم بالخير لهنا أكون دمليلا أزكى ما يبغى ربي أرثوفاس